السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میریں بلوچ راجے شیردلیں بچ و شاہینیں مات و گہار و چک و اولاد۔ فرمان کن کہ اے رسول و قاصد کہ چہ منی گورا کایاں، اشانا یک ہدفے و مقصدے گوں، اشانا یک مقامے و حیثیتے گوں۔ آیانی مقام و حیثیت دو، مبشرین و منذرین۔ اللہ ءِ رحمت و نعمت و جنت و عطا و بخششانی مستاگی و بشارت دیو۔ بشارت دنیا ءِ تہا، بشارت آخرت ءَ۔ دنیا ءِ تہا کٹ و سوب و امن و امان ءِ بشارت و آخرت ءَ، یعنی چہ اے دنیا ءِ روگا و رند چمانی مچ بوگا اللہ ءِ نعمتانی تہا بوگ تاکہ جنت برونت سر، تا میدان محشر، تا قبر، برزخ۔ ومنذرین، وما نرسل المرسلین، فرمان کہ ہچ رسول و قاصد نہیں کہ ما آرا دیم بدیم بغیر اشی کہ آرا دو مقصد، مبشرین، بشارت دیوک، و منذرین، ڈاہ دیوک۔ عرض کنگ بوتہ شمئے خدمت ءَ باز بر کہ ڈاہ دینت چہ ہما خطرے کہ درپیش انت۔ وہمی خبرے نہ، حقیقتیں خبرے۔ ہنچیں خوفے و ڈاہے کہ تئی راہ ءِ دیما انت، اگر تو راہ ءَ یلہ نہ کنے، پکا تو تباہ ئے۔ ڈاہ دیوک پہ خیر واہی، یعنی ہما کسا کہ حال دنت، رسول ءِ تمنا و خواہش ہمشیں کہ آ مردم اے بلاہ و مصیبت ءِ تہا مان مگیش۔ بلے ویجادل الذین کفروا بالباطل، بلے کفر والائیں مردم، کفر ءِ تہا گرفتاریں مردم، آ گوں باطل ءَ وتی سلاہ بند بنت و کایاں گوں رسولاں جیڑہ و جھگڑا کن۔ لیدحضوا بہ الحق، تا گوں وتی باطل ءَ حق ءَ، نعوذ باللہ، چہ میدان ءَ دور بکننت و ہورتور بکننت، زانگ مہ بی کہ حق چے و باطل چے۔ و علاوہ چہ ایشی، واتخذوا آیاتی وما انذروا ہزوا۔ اللہ فرمان کہ من دیم دیاں نشانی پرانی عبرتا، اے منی آیتانا و منی ہما چیزانی کہ آیانی بابتا ما آیانا ڈاہ دیاں، ایشانا پہ مذاق و تواضع بالاد بر۔ آیانا اے گوشگ بی کہ تباہ بیت۔ چہ آسمانا، چہ زمینا، چہ کجا یک بلاہی مصیبتی شمئے سر کہ لگن پہ تواضع۔ گڑا بیاری آسمانی دور دے مئے سرا۔ گڑا زمین پرما کہ مارا ایر با۔ اشان کہ پہ مذاق بالاد برنت۔ گڑا فرمان کن کہ ہما خبر کیت کہ مئے فیصلہ بوتہ چد و پیش۔ کہ اللہ رب العزت اے پیمیں مردمانا عذاب ءِ تہا گرفتار کنت و پرایاں بغیر تباہی ءَ دگہ راہ و رہبندی پشت نہ کپیت۔ بلے رسولانی کار بشارت دیگیں، بشارت ہم پہ خیر خواہی و پہ نیک نیتی، و ڈاہ دیگیں آ ہم پہ خیر خواہی و نیک نیتی، چہ ہما حقیقتیں مصیبت و مشکلاں کہ تئی دیما پیداگاں او انسان۔ ترا چہ ہمایاں ڈاہ دیں و ترا بشارت دیاں ہما حقیقتیں چیزانی کہ آیانی حقیقت وجود ہست انت و اگر تو اے شرطاں پورا بکنے تو اودا ہم روے و سر بے او بنی آدم۔ ایش انت رسولانی حیثیت۔ پمیشا انسان بایدیں کہ رسولانی راہ روک ببیت، گڑا منزلا سر بیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.